کوٹ آن مست عمران جان نا است انا حب اٹ منت وار it. Imran کن کن the group نا کرے کٹیا ءِ، ای دن پاو۔ عمران نا مطالعہ، عمران نا دلچسپی تینا زبان و ادب تو، اور داخس ہمو انت پانہ است انا حب اٹ ادب ءِ، شعر ءِ اور ادبی دنیا ءِ دا کنا ایلم ہرک داوڑ بیان کیک تہ تو کنے لگک کہ ننا کٹیا ہندادے۔ جہانی مشاعرہ نا 17 مجلس تدینگانو، گدرینگوکو ارا مشاعرہ کرے جہانی کنے بننگ نا موقع دو بسنے۔ او اینو 18میکو ہرا مشاعرہ ءِ اودے بنگٹ اور است انا حب اٹ بنگٹ تہ اسہ اسہ شعر ءِ تہ بنگٹ و بھاز غور اٹ بنگٹک تہ۔ اور خاص وڑ اٹ شیخ عتیق حسرت صاحب نا منت واری کہ او کنے the group اٹی اوار شاغا۔ اسہ گڑاسے آ کنے سوج کروئی ءِ دوست آتیان، اور بلکہ داڑا مطلب کنے اسہ مچہ پریشانی سے کہ ہرا وخت ای دا فہرست ءِ اراٹ جہانی مشاعرہ نا گروپ نا، تو اوٹی ننا بھازا شاعر آک اوارو، ولے ای دا خنوہ کہ اوفتا شئیک اوتا the group اٹی اواری افک۔ ای پن تے دا وجہ خاطران ہلپرہ کہ نم ظاہر ءِ فہرست آک ہر اسٹ تو اریر کہ نم ڈیٹیل اٹی کارے گروپ نا، ولے بھازا سنگت آک داٹی خنتوٹ تو کنے ہندن مچہ گڑتی مس کہ انتئے اوتے دا مشاعرہ ٹی بننگ نا او دا مشاعرہ ٹی بشخ ہلنگ نا ضرورت ارے، دا گرج ءِ پورو کیرک، رہنمائی کیر، نمائندگی کیر۔ ای تپرہ کہ دا دوست آک اگر داٹی ساڑی مفرور تو داتا بھاز جو گچین آ شعر دنکہ نن شمس ندیم ءِ بننہ، او کرے است ہندن مریک، تر و تازہ مریک۔ سید غریب شاہ انجم کنا است آن، کنا فکر آن ہم بھاز خڑک ءِ۔ ای شروع آن اونا ہرا کہ کڑمبی ءِ شعر ئنا، ولدا ہرا کہ او راجی ویل آتے مون آ تیکک، ہرا ڈکھ آتا ہیت ءِ کیک، کنے ہندن محسوس مریک کہ دا کنا است ئنا ہیت آکو۔ سلام صابر اسہ جنون تخوکو ورناس، اسہ بھاز دلچسپی تخوکو اور اسہ ہر وخت اسہ نہ اسہ ادب و زبان و ساز و زیمل نا دنیا ٹی گون مروکا سنگت، بھاز خوشی مریکک کنے۔ او ہندن کہ اینو نا مشاعرہ ٹی ہرا دوست آتے بنگٹ، ای خواوہ کہ اوفتا کہ ارے پن تے ہلیو، ضرور ہلیو۔ تہ اول تو کنا است ئنا بند عمران فریق، غریب شاہ انجم، سلام صابر، کنا گچین آ مہربان رفیق مغیری، شبیر شباب، شیر جان سرپرہ، سیف دوست جان نا ہم احوال اس اسکہ، عطا جان، محسن فراق، عمران فرہاد مینگل، گل زرین صابر، نصیر احمد گل جی نا است خواہی بھاز جوان ئس، رحیم صیاد بھاز جوانو شعر پارے، ماشاءاللہ۔ حفیظ کمال، فدا جان، ظہور زیب، او دنکہ تینٹ زیب اس تخک، ہندن شئیک تم زیبدار۔ نواز انجم نا شئیک بھاز جوان ئسرہ۔ شمس ندیم نا تو جواب اف۔ شمس ءِ متاثر کننگ نا ہمو انت پارہ تے کہ اودے ہنر بریک داسہ۔ ماشاءاللہ۔ حمزہ لاڈلہ، بسمل صاحب، محمد حسین طاہر، طارق نسیم، لال بخش صابر صاحب، شاہد اشرف، سبحان اللہ، شاہد اشرف ٹی بھاز کڑمبی، ماشاءاللہ، کنے بھاز امیت ءِ دا ایلم آن۔ سلام اسیر، نے سلام ءِ۔ واقعی بھاز خوبصورت، بھاز جوان۔ ضیاء جان او اعجاز جان کہ ارے، گڈیکو رنگ اٹ بس۔ دا نم کل ئنا شیک بھاز جوان اسرہ، بھاز زیبا اسرہ۔ تینا تینا مطالعہ اور تینا تینا زبان نا، بولی نا خڑکی نا نمے اندازہ مسکہ ننے داٹی۔ اور ہر اسٹ تینا خیال و فکر ءِ بھاز زیبائی اٹ کرے، قلم بند کریسس۔ دا پالو اٹ اول تو جہانی مشاعرہ نا حوصلہ افزائی کن دا لوز آک، داسہ ای افضل مراد نا پارہ بریوہ۔ افضل آغا، ہرا تما افضل مراد جوڑ مریک تو دا 1978 و نو ئنا ہندا دیکو۔ او اردو نا کرے اسٹیج نا اداکار ئسے نا لبیس اٹ کہ ارے او تینے ہتیک اور آرٹس کونسل، قومی ایوان ثقافت، ریڈیو نا چناتا پروگرام اٹی غلام نبی راہی صاحب نا ہمو کودک آتا پروگرام آن بنا کیک۔ ولدا آرٹس کونسل آتا شاد نا مہربان آ سیخا اوڑا بریک۔ خادم مرزا افسانہ ٹی اودے کہ ارے مون آ ہتیک۔ ہندن ڈاکٹر فاروق احمد اور مجتبیٰ حسین یونیورسٹی نا بھلا پروفیسر آک اودے مہربان آک دو بریرہ۔ ریڈیو ٹی اودے عابد رضوی، حیدر حسرت، میر محمد الفت، اوتو تا سنگت مریرہ۔ ہندن اخبار نا دنیا ٹی بہرام غوری، عرفان بیگ، دا کل سفر اٹی کنتون وحید زہیر اوار اوار مریک، ڈاکٹر منیر رئیسانی ساڑی مریک۔ ہندن ٹی وی نا کمپیئرنگ مشاعرہ غاک بریرہ، تو اوار اوار ای افسانہ ہم نوشتہ کیوہ، ولے مدان مدان آ خڑک برسا کاوہ، چونکہ کنا ارانا ماحول علمی ادبی ماحول ئس کہ ننا ماما ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب، او اسہ دنو بھلو حیثیت و پن اسے نا بندغ ئس کہ اونا کتاب آتے لائبریری خنانہ تو حق حیران مسنہ کہ داسہ وخت اس ننے ہم دنو گڑا مروئے، دنو کتاب، دنو خواننگ اس، دنو ہیت و گپ اس نن کننگ کرونک۔ کوشش مس۔ اولیکو غزل ایلم اخبار ٹی چھاپ مریک۔ سیل ئنا برفاک و خن تیا کے ہتم ولدا بریک۔ کسر مونا ہنسا کرے۔ مدان مدان ہندن اوار بسنک اور ادب تو اوار اوار دنیا نا کتاب آک، عالمی ادب، شیف برز، دا کل ءِ ہرسا بسن، بیرہ شاعری پلویڑ کریر ننے۔ اردو نا شاعرک ہم، براہوئی نا شاعرک ہم۔ دنکہ عمران جان پارے، 1985 اولیکو کتاب بریک گندار۔ اونا اولیکو شعر اس کہ گندار کنا گدان نا، گندار ءِ آسمان نا۔ مدان مدان دا مونا ہنسا کرے، ولدا ڈرامہ، سیریل، ولدا کرے، اوتو اوار شعر و ادب، جنگ اخبار ٹی چنا تا ہرا پیج اس بچوں کی دنیا، اوڑے بھائی جان مسن، ادبی صفحہ نا انچارج مسن۔ دا ولدا گڑا سما تمتو کہ دیک کتاب آتتو، نن کتاب آتتو، نوشت آتتو دا 30 سال و دا 35 سال امر تدینگار، کنے سما تمپک۔ ولے بھلو شیفی خنان، برزی خنان، سیاسی حالات، راجی ویل آک، ارانا مسئلہ غاک، لمہ باوہ نا مر زند آن چھٹنگ، او بھلا ایڑ ئنا زند آن چھٹنگ، ولدا تینا ارائی نا مری، بیماری، کینسر تو جنگ اور اونا زند آن مر مننگ، دا کل شیفی برزی تو اوار کہ ارے ننا تعلیمی سلسلہ مس۔ ایم اے براہوئی کریٹ، ایم اے اردو کریٹ، ولدا ایم فل براہوئی ڈرامہ نا راجی ویل آتیا پی ایچ ڈی نا حد آ بسن۔ دا تو اوار کہ ارے تدینگسا کرے، کتاب آک و نن و شاعری، ولے داٹی اسہ گڑاس کہ اودے ای بھاز بنیادی پاوہ، دا جا تینا پوسکن آ دوست آتے کہ، مہربان تے کہ، دا کل دا گونڈ انگا زند ئنا ردوم ٹی کل آن زیات اسہ گڑاس ننے مس کہ نن تینا سینئر آتا، تینا پیرنگ آتا، غلام نبی راہی صاحب آن ہلیس، ڈاکٹر رزاق صابر اسکا، نادر قمبرانی صاحب آن ہلیس، عبداللہ جان جمالدینی صاحب اسکا، عطا شاد آن ہلیس، بہرام غوری اسکا، دا کل ہمو مہربان آک مسنو کہ نن تینا بھلا تا سیخا ٹی مسنن۔ اوتا مشورہ، اوتا دو ہلنگ ننے، اوتا بھاز زیادہ غصہ، بد و رد، بھاز جاگہ کرے ننا گڑاتے ہرفینو خسانو، دوارہ لکھبو تا، دوارہ لکھبو تا۔ تو ادب ٹی کنا دا خیال ءِ کہ دا ننا حد و حویل ٹی ادب نا زیبداری دادے کہ او داسکا کمرشل متنے، او مارکیٹنگ کہ متنے، او جذبہ و احساس و فکر کہ مسنے، تینا راج ئنا ویل آتے مون آ ہتنگ کہ بسنے۔ ارا وڑ ئنا شاعری ای خنوہ، دنکہ کنا خیال ٹی اسہ کرے منظوم کننگ ءِ، لیریکل شاعری ءِ، اسٹ اس کرے پوئٹری ءِ۔ نن اسہ صرف منظوم کننگ ءِ نن شاعری پاپنہ، او اسہ ردم اسے اٹ کرے، ارا بند چار بند تفنگ کہ ارے او شاعری اف۔ شاعری کہ ارے او اسہ نظام فکر اسے۔ شاعری تینا عصر نا، تینا حالات نا، تاریخ نا، تہذیب نا، تینا حد و حویل نا نمائندہ مریک، تاکہ اوٹی کڑمبو فکر اس متو، احساس متو اور فنکارانہ حسن متو، ہرادے نن پوئٹک جسٹس پانہ، اوڑان بیدس کرے او شاعری بھاز ارے اسکا زندہ سلپک۔ نن بھاز کم علم و بندغ اسے ٹی کنا مطالعہ کل آن کم ءِ، ولے تینے گنڈانٹ دا ہندا ردوم تو، ہندا ادیب، شاعر و علم ئنا دوست آتون۔ او بھلا ہیت است ئنا صدق و صفائی خواہک۔ ادب ٹی اگر قصد کریس تو ادب ولدا تخلیق مر کائک۔ ادب ٹی اگر نی ڈل کریس تو تحقیق نے آن پٹ و پول مر کائک۔ ادب ہمو پڑ ءِ کہ ارے نے ایلم آن خڑک کیک، تینا ڈغار آن خڑک کیک، تینا آسمان آن خڑک کیک، تینا تاریخ آن خڑک کیک، تینا دود و رسم و ربیدہ غاتیان خڑک کیک۔ او ادب نا دنیا ٹی ای دا تینا 30، 35 سال ءِ کہ خنوہ، کنے محسوس مریکک کہ ای کریٹ دا اسہ اسہ ساعت ءِ تاریخ تینا جوڑ کرینٹ، یعنی تینا دامون ایمون ءِ ہرفینٹ، کاغد آ ہڑسانٹ۔ اوٹی وخت اس مہر و محبت ءِ، وخت اس غصہ ءِ، وخت اس کرے جوزہ ءِ، وخت اس کرے تغ اسے، زہیری سے، وخت اس بھاز بھلو نالائکی سے۔ ای اسہ گڑا غا کنا ایمان ءِ کہ شاعر آزاد خیال ءُ کرے، اسہ سوچ اس مریک اونا، او غلامی قبول کپک۔ غلامی فکر ئنا، غلامی سوچ ئنا، غلامی نظام نا اوڑان برخلاف سلکک۔ او جوان انگا شاعر نا بیرہ اسہ کل آن زیات کہ ارے ذمہ واری ءِ کہ او مسلسل خوانسا کیک۔ تاریخ ءِ، ادب ءِ، فلسفہ ءِ۔ ننا بھازا شاعر آک بیرہ شعر خوانرہ، شعر لکھرہ۔ نہ، شعر اکن کل آن زیات ناول، افسانہ و تحقیق و تاریخ ءِ خوانوئی مریکک۔ او دا ہمو ردوم ءِ کہ دا مونا کائک، ترقی کیک اور ہندا ولدا کرے کہ ہرا وخت نی اودے ریپروڈیوس کیسہ، اودے کرے جئی کیسہ تینا است و ذہن ٹی، ولدا تینا لوز آتے ٹی کمری اودے تالان کیسہ، ولدا او تاریخ جوڑ مریک، ولدا اونا علاقہ نا نمائندگی نا حق جوڑ مریکک۔ اینو جہان بھاز مونا ہنا، ٹیکنالوجی مونا ہنا، بھاز ویب سائٹ آک بسر و اسہ چنکو سم ٹی دنیا اس مچے۔ دا کل ٹیکنالوجی آن باوجود کل آن زیبدار انگا سیالی کتاب نا ءِ، کتاب دوستی نا ءِ۔ او کل آن بھلا حق ادائی ہندا تینا ڈیہہ ئنا مریک کہ نن تینا مہر ئنا نمائندہ ءِ، اور ہر ادب مہر و محبت نا، امن و آشتی نا نمائندہ مریک۔ اور ہندا کٹیا ءِ تہ، ہندا ردوم ءِ تہ، اور ہندا ننے خڑکی نا سوب مرے۔ گچین آ کودک زینب نا اینو مرک ارادے نا پلویڑ ءِ، ہر کنڈا، ہر کنڈا اسہ گڑتی سے، ہر اسٹ تینا تینا زینب آتے ہرسا دا مون ایمون خلیس بیم اسے نا گواچی ءِ۔ تو اوڑکن اسہ شعر اس ہندن ذہن ٹی بس کہ ہیت آتے زرس ہرسن، زینب نا چیانٹ آتیا۔ ہیت آتے زرس ہرسن زینب نا چیانٹ آتیا۔ مود اس ببو نن شاغن زینب نا چیانٹ آتیا۔ منہ گڑاؤ سنگت آتے زیات بور کپروٹ۔ غزل اسے نا منہ شعر ءُ۔ کسر اس کشن ببو ہیت کین، کسر اس کشن ببو ہیت کین، اسہ کنڈ آ تمن ببو ہیت کین۔ تروئی ءِ گواڑخ نا غٹ ءِ مثال، اواری ءِ پٹن ببو ہیت کین۔ دا مری ننے دون اسے ٹی بٹک، دا مری تے کشن ببو ہیت کین۔ ارے وخت داسہ گڑا نا گڑاس، ببو تینے پٹن ببو ہیت کین۔ برے مہر ئنا دسک ٹی خلسہ، دا خواری تے سگن ببو ہیت کین۔ کہ اف زند داڑان بیدس مراد، کہ اف زند داڑان بیدس مراد، دا جل آتے خسن ببو ہیت کین۔ کسر اس کشن ببو ہیت کین، اسہ مون آ تمن ببو ہیت کین۔ بے مون نی مریسہ ای حق ءِ تینا خواوہ، انتئے کنے خلیسہ ای حق ءِ تینا خواوہ۔ دا ڈکھ ئنا کسر تیا، دا ویل ئنا سفر تیا، خوشی تے مر دیسہ ای حق ءِ تینا خواوہ۔ دا پٹ و جل تیٹ، دانا ابد ازل تیٹ، زندان تیٹی دیسہ ای حق ءِ تینا خواوہ۔ دا شعر و باگل آتے نی وخت تیری پاپہ، دا شعر و باگل آتے نی وخت تیری پاپہ، نی دادے پہہ مفیسہ ای حق ءِ تینا خواوہ۔ ناحق نی کرینس قبضہ کنا اراغا، ناحق نی کرینس قبضہ کنا اراغا، داسہ نی گم مریسہ ای حق ءِ تینا خواوہ۔ داڑے مراد وخت اس ای کپرہ گڑتی، داڑے مراد وخت اس ای کپرہ گڑتی، پاہو آ کنے دیسہ ای حق ءِ تینا خواوہ۔ بے مون نی مریسہ ای حق ءِ تینا خواوہ، انتئے کنے خلیسہ ای حق ءِ تینا خواوہ۔ نظم اسے خواجہ، چک ئنا توار۔ دا چک ئنا توارے نا جاز و راکٹ آتا پرواہ ہچ افک۔ دا چک ئنا توارے نا جاز و راکٹ آتا پرواہ ہچ افک۔ نا جاز و راکٹ آتا بس ساہت اس تواراک، خفتے کبین کیرہ، استے خرین کیرہ۔ دا چک ننا ہنکین نا، دا متکن آ چنارا، لیکو تتون اوارے، آجوئی نا توارے۔ نا جاز و راکٹ آتا پرواہ اف جہانے، دا چک ئنا توارے۔ پاننگ ءِ کل زمانے، نا بمب و توپ و راکٹ داڑے کلاشنکوف آک، دا چک و چشمہ غاتا مظلوم آ بندغ آتا توننگ کپک توارے، دا چک ئنا توارے۔ غزل نا منہ شعر اسے۔ دا مہر ئنا کسر اٹ سامان ءِ دیر چاہک۔ دا مہر ئنا کسر اٹ سامان ءِ دیر چاہک۔ کٹیا ءِ دیر خنانے، نسخان ءِ دیر چاہک۔ دا زند ئنا کتاب it, دا است ئنا حساب اٹ۔ دا زند ئنا کتاب it, دا است ئنا حساب اٹ، تینا دا سال و دے تا تاوان ءِ دیر چاہک۔ جاگس ہنین کل آ، جاگس خرین بھازے، اٹ رنگ اٹ پالو انسان ءِ دیر چاہک۔ تینا زباد ءِ تیرہ زندان پردہ کیرہ، دا پر و پلک پرک آتا ارمان ءِ دیر چاہک۔ او پاش اف کل آ، ولدا ہم کل آ پاش ءِ۔ او پاش اف کل آ، ولدام کل آ پاش ءِ۔ اونا تروک آ زند ءِ احسان ءِ دیر چائک۔ مہران پر گدان ءِ چپا دا آسمان ءِ، استار توبے نن تا بولان ءِ دیر چائک۔ تینا تینا ترازو دا زند نا کسر تیٹ، مخان ءِ دیر داڑے اوغان ءِ دیر چائک۔ انتس کہ دو بفک تو غٹ آ کبین مریکو، انتس کہ دو بفک او غٹ آ کبین مریکو۔ دا زند ٹی مراد انت ارزان ءِ دیر چائک۔ دا مہر ئنا کسر اٹ سامان ءِ دیر چائک۔ کٹیا ءِ دیر خنانے، نسخان ءِ دیر چائک۔ عمران جان نا فرمائش، گڈیکو غزل اردو نا۔ ساتھ رہنے والوں میں یہ روش بھی ہوتی ہے، ساتھ رہنے والوں میں یہ روش بھی ہوتی ہے، چھوٹی چھوٹی باتوں پر چپ کلش بھی ہوتی ہے، چھوٹی چھوٹی باتوں پر چپ کلش بھی ہوتی ہے۔ سرد رات میں آؤ اس ندی کنارے تم، سرد رات میں آؤ اس ندی کنارے تم، سطح آب دیکھو تو ایک تپش بھی ہوتی ہے، اور دھوپ کی تمازت کو دور سے ذرا دیکھو، دھوپ کی تمازت کو دور سے ذرا دیکھو، سائباں میں شیشے کے ایک کشش بھی ہوتی ہے، اور رنگ دلبری سی ہے، آئینہ گری سی ہے، رنگ دلبری سی ہے، آئینہ گری سی ہے، اس کا ساتھ ہوتا ہے اور خلش بھی ہوتی ہے۔ اور براہوئی نا قافیہ ایسنٹ خواجہ مش ءِ کہ زخم تازہ لے کر میں اس کے ساتھ رہتا ہوں، زخم تازہ لے کر میں اس کے ساتھ رہتا ہوں، اپنی اپنی فطرت کی اپنی مش بھی ہوتی ہے۔ اور گڈیکو شعر کہ جیسے ایک سفر میں ہو تم مراد گھر میں ہو، جیسے ایک سفر میں ہو تم مراد گھر میں ہو، چاہتوں کی بستی میں یہ روش بھی ہوتی ہے، ساتھ رہنے والوں میں یہ روش بھی ہوتی ہے، چھوٹی چھوٹی باتوں پر چپ کلش بھی ہوتی ہے۔ منت وار۔